أبزقور مكمسي مردا كفلتات زعما غيب تمزفلتو قاب صحات سبات عنه تمزردو لقاكم بت أما وحداتي لما أنت بزعبها صراحة يقرأكم مسيه تقداس زخانة الفرنسا مثلا كم يقرنا ناب الصراحة مستوافرنا كل ورقتنا مسودانا مالتي جمرتها ورقتي قد حزب زعدي صراحة قد جمر نحرقون كورقة زي بالكا صراحة تقولنا مالتي من البات بسألين ببيت السباسة تجمير كذا ماله بوتاتي غمبر بحقي بالصراحة مسبلكا ورقة كان حاسكا أب فرنسا ترافاي زبهال مسحفكا مالتي مسحفنا زي فرنسا ترافاي زبهال صراحة زي بالكا الصراحة نقدرك بزحق زخا يا مالتي الصراحة نقدرك أو مسحفكا جنابنا تنات كاميات نغرون كم خمس جزلي ويكا أنا الصراحة طلعت دير المبر زخون يكون نحر الكام من الصوم كم خمس لنا اليوم بروبوزي قبل الكام أنا تيجي حرت فوتونكا أو كيف فوتو يتبلو من فوتونكا خاني أي فوتو يتبلو مالتي زجن كم أصحف كا خصنا بدي حقي تصحف كم زلا كم زنقول خامبر كوصاي بعد خاب بدك دق السيفينات كصحف كا تركب تخلي خاماتي جنا بزي فرنس تخبيك تصحف جدني مالتي صراحة بلين تزير كام يجي أبزخوني أتستشن ناي فرنس تخباي أمسألنا قبل خسر زخلو أبزي فرنس تخباي جدن كنا صحف علينا مالتي خو كونسيخ ويدما كونسيخ قبل كاغلي ما مخاري وين مخاري تفتيش صراحة ترخبلو أو قبل كاغلي مالتي عند حري أب هاجرنا بتفرع له هاجر دبلوم من هاي حزنا نتدي أبزي سيت قرركم زلخو أتينا كنكيرون خلنا مالتي حاجة دبلوم نايترا نايتوبيا نايتفرع له هاجرات نحر لنا أبز مسينا حجنا أمنت الدكتور نحر نركا ويزخون النجار نحري ناي ولا ناي جرات نجرجن دبلوم نحر حسكا أبز مسينا أبز سيت أتينا نتي دبلوم كم يجرنا خم نغيره ينقرأكم إيمانات يوم ساعتنا أفرمشن بعد مرحلة كسر زخانة أنا دبلوم يرنا دبلوم كان هلا بتقرينا النبرة دبلومنا بفرنسا كنا بقى فرنسا الكاك غيروا الكاك اليوم شعبة تسخا تمرق قالوا ويدما بتسخا زلكا تخولو بتدبلوم كاز غير كايو تخيلكا بزيت مرتي نبتقام قادرة تمهيركا مالتي بصراحة نقطاتو تخولو له مالتي نايزخون هاجر غيري نايترايقو نايزخون هاجر أبزي السيت قرركم زلقاتكم كتغيروا يكالي مالتي experience راح يزنا مزينا مالت كقلت راح يزنا مزينا أبنات كبتفعل هاجرات كقلت حزنا أنا فرنسا نحر مزينا نتخيلت ناتنا كم يقرنا نبتناي بروفيشنال كنقيرون خيل دبلوم زي كونه دبلوم يبلنا تخيلت قنا لنا تي experience جبوز حماتات ميكانيك نحر نيركا أو كالي هاجر أبز مزيخا ميكانيك كم زخون كا زنقر دبلوم يبلنا دبلوم يبلين جن كقلت على أخذ زخون خيلت نحر الكام أبز السيت أبزيا قرركم زلقو أتيكم حجم ميكانيك نحر نيركا ميكانيك مكينة مزيوم يحط خامالتي ناتو اكسبيرينس لو ناتو بروفيشنال صراحه مسلا زلخ يقرن عقفتنا خان عمسلا زمنكت سخاغن بتخيلت كسرت تماما امس يوم نامنت ناتا مكينه عريا يبل خمانتي ولا زغل نغر حبيه مبلاش مديم عريا بلخ نامنت حدميا تفرالي نغر ما يخلوك يخل تديبلوم مسكر سرزي بالكاغن عريا بلخ نحرنا عاقم غبو غر عريا تديبلوم بزي تمرتي يوبخا كم زغلكم صراحه غن حرت قانقا قداس سرزغنا نيت قانقا فرماسيون ترايتوس تديبلوم شو بتديبلوم غركا ميكانيكات تصرح بس عامات تمرتي اللي كان مالتي سرزي إذا ستي أقداسي زنا إكسبرينس لكم إكسبرينس بروفيشنال أبعكركم بزح عملات الصراحة لكن كدبلوم زي بالكم نعرفكم أبزي تفتنكم بحث رزبالة دبلوم كتحزو تقوليهم إذا قدي مخنا نقولكم صراحة دبلوم زلكم لكن نايت دبلوم نايز عدغت كيروا بشعب بقليل زبالة الصرح زكاء لي ما نتخلتي أنا قدسين حزوان إكسبرينس لو يكأن إكسبرينس ويزغل نجار زي فورت وسبعة كأخت نقولهم سلا تقولوا بتعمي قداس مالتي كابز وصاي أبز مسينا ولا تي إكسبرينس كلها لينا نحرك نصرح دارينا نحالة كار كنصرح نجمر ولا حنتي كده كبرنا أو يلا من خسر زغونه كم نكبر كلنا عم نجمر تاع سي في أنا نصحف سي في أبت سي في سخاء تي سي في هذا مع طريقكم نرخم كم نكبر تمزير أخمود نتي شانل أتم تروح تقولهم أبت سي في سخات قبره نتي نصهم زل اليوم تي ناتكات ناي تكار زل اليوم نتتكار قدين كاتصنع مش تزل اليوم سبشعو أو تصحف ناب نتي زغانا نقدر كم نقولكم صنع ميكانيك كون تلك ناي ميكانيك زنبرك علم حجي ويصرح على زنبرك كله أبت السي في تصحف ما تستنكاس ما بخا كله تناي سي في نقدر سي في تصحف سي في إن اللي تخدم موتيفاسيون خا من تأخذ موتيفيشن كون كان السخا أو صحيفك أقداسي مالتي أو برغ زبالة حصر زبالة غيرك منو يحتقرك ولا نعم شرطهم تلزقون أبره بيلك تنقول مالتي بدحريو ندحري أبحر التكالة خيا وتزيدوا منك أنا بتفرع لي
ናብ 10 ولا 20 ዝኸውን እንድሕር ቢልካ ሓዲኦም ግድን ክቕበልካ ስለ ዝኾኑ ከምኡ ጌርና ናብ ብዙሕ ትካላት ክንኣቱ ንኽእልና ማለት እዩ ንፎቶሚያ ፅሒፍና እንድሕሪ ማለት ገንዘብ ጥራይ ኮይና ኸዓነ ንግዚኡ ንስራሕ ጥራይ እንድሕር ኮይና ሲቪ ፅሒፍና ናብ ዝኾነ ነቱ ግድን ሓዲኦም ክድውሉልካ ኣብዚ ዓዲ ሕጂ ብዙሕ ስራሕ ይድሓኒ ኣምላኽ ይመስገን ኣብዚ ሓለፍካዮ ክሰርሕ ትኽእል ኢኻ ኣብዚ ሓለፍካዮ ክብለኩም እሲ ንስኻ እንድሕር ናይቲ መሰረት ቋንቋ ሃልይካ ክሰርሕ ኢኻ ፅቡቕ ሞቲቭ እንድሕር ኮንካ ናይ ክሰርሕ ትኽእሎ ዝደሊ ሰብ ማለት እዩ ስለዚ ንስኹም ክትነግርዎም ከለኹም ሓስቡ ዘይኮናሲ ቁርብ ኣጋንን ወነቲ ኣብቲ ሲቪ ተፅሕፎ ኣነ ወርሓንቲ ኤክስፒሪየንስ የብለይን ወይ ከምዚ ንሕሪልኩሞም ግድነት ናትኩም ዓፂፎም ናብ ጎሓፍዮም ክእትዉ ንሶም ወርሓንቲ ኖርማል እዩ ብዛዕዲ ሕጂ ዝኾነ ነገር ናብ ዝኾነ ትካል ክትኣቱን ከለኻ ወላ ሓሲኻ መላሊኢኻ ምልኣዮ ነቲ ናትካ ወረቐት ምስ ኣትኻዮ ካብ መሰረቱ ስለ ዘርእዩኻ ንሶም ኖርማል ነገር እዩ ማለት እዩ ከምዚ ንኣብነት ከምዚ ናይ ዶክተር ወይ ንሰብ ክትሕክም ዲኻ ናይ መጥባሕቲ ነገር ማለት እሱ ግድን ኢኻ ብትምህርቲ ምክንያቱ ናይ ሰብ ጉዳይ ናይ ጥዕና ጉዳይ ስለ ዝኾነ ማለት እዩ እንድሕሪ እዚ ሳቅጥ ስራሕ የለን ግን ኖርማል ርኢኻ ኤክስፒሪየንስ ዘየልየካ ርኢኻ ብክልተ ሰለስተ መዓልቲ ትሎም ለስራሕ ግን ኤክስፒሪየንስ ነይረኒ ኢልካ ክትኣትዎ የብለይን ኢልካ ካብዚ ኣብኢኻ ነይረኒ ከምዚ ዝሰርሕ ነይረ ንኣብነት ኣብ ኤርትራ ጀርጅን ይሰርሕ ነይረ ክትብሎም ትኽእል ኢኻ ጀርጅን ይሰርሕ ነይረ ትልካ ክእትዉ ከይክእልን እዮም ይሰርሕ ነይሩ እዚ ቁሩብ ሜላ ክህሉ ስለ ዝኽእልሎም ሽዑ እትዮም ካብቲ መሰረት ጀሚሮም ከጀመርካ ይኽእልዮም ብዙሕ ነገር እዩ ዘሎ ብዛዕዲ ስራሕ ንዑ ሳፅኒዕኻስ ከምቲ ትሰርሖ ይሰርሖ ነረ ዝዓይነት ኢልካ ኣቢልካ መሊእኻ ኣብቲ ሲቪናትካ ተሂቡካ ይምፅቡቕ መብዛሕትኦም ሕጂ ዝንፀጉ ሰባት ኣለዉ ምክንያቱ እቲ ሓቂ ስለ ዝነግሮም ተሓቀብለኩም ሓቂ ምንጋር ፅቡቕ እንዲ ግን ከምዚ ክትተዓፃፀፍ ክስክእል ኣለካ ማለት እየ ኣበይ ናይ ሓቂ ትዛረቦም ኣበይ ናይ ሕጂ ንዓኻ ንኽቕበልኻ ወላእቲኻ ከማን ወርሓንቲ ኤርትራውያን ከዓ ወይ ዝኾነ ነገር ሓበሻ ሕጂ ቀሊል ይስራሕ ማለት ሲ ንኣብነት ኣብ ስቶሪ ክሰርሕ ትኾንካ ኣብ ስቶሪስ ኤክስፒሪየንስ የልድየካ እዮም ዝብሉኻ ኣቲኻ ክሰርሖ ከዓ ኖርማል ነገር እዩ ማንም ሰብ መፂስ ክሰርሖ ዝኽእል ማለት እዩ ክልተ መዓልቲ ሪኦም ካስ ኢላ ከምቲ ነዊሕ ዝሰርሐ ሰብ ክትከውን ትኽእል ኢኻ ወላ ከምኡ እንተዘይኮንካስ ኣብ ሰሙን እንዳመፅኻስ ክትከውን ትኽእል ኢኻ ስለዚ ሰሪሕኻ ከም ዝነበርካ እቲ ነገርካዮም ተመራፂ ማለት እየ እቲ ናብ ስራሕ ንኸእትውኹም መእተው ጥራይ ተጠቀሙ ካልእ ስዑ እቲ ስራሕ ምስ ጀመርካ ትፍርሞ ኮንትራታት ኣፅንዕ ኣንብብዎ ከምትብሉ ግዜ ዝብለኩም ኣንቢብኩም ተረዲኹም ሰደኢን ሰደደን ዝበሃል ኣሎ ኣንቲኺም ወላ ዝበሃል ኣሎ ብዙሕ ስራሕ እንዲ ዘሎ ኣንቲኺም ሕጂ ኣለዎ እንዲ ገንዘብ ግን ከምዚ ናብ ሎም ክሰርሕ ትኽእል ፅባሕ ክተቋርፆ ዝሓሉ ዘይክድውልካ ይኽእሉ ወይ ንሶምን ጠጠው ትብል ነዚ ሓደ ከዓ ኣንቲኺም ይበሃል እዚ ሰደኢ ዝበሃል ከዓ ንኩሉ ግዜ እትፍርሞ ንኩሉ ግዜ ትሰርሐሉ ማለት እዩ 35 ሰዓት ብዛዕዲ ሙሉእ ሰዓት ተባሂሉ ዝፅዋዕ ኣብ ሰሙን 35 ሰዓት ትሰርሕ እንድሕር ኮንካ እዩ ካብ 35 ንታሕቲ እንድሕር ትሰርሕ ኮንካ ጎደሎ ሰዓት ይበሃል ማለት እዩ ስለዚ ሰደኢ ዲኹም ትፍርሙ ዘለኹም ሰደደ ዲኹም ትፍርሙ ዘለኹም ኣፀቢቆም ሪኢኹም ክትፍርሙ ፈትኑ እቲ ሰደደ ዝበሃል መወዳእታ ዘለዎ ዕለት ማለት እዩ ንክልተ ዓመት ወይ ንክልተ ዓመት ተበዚሕዋ ወይ ንዓመት ወይ ንሽሞንተ ወርሒ ድዩ ንተፈላለየ ውግብ ከምዚ ደረስ ዘሎ ዕለት ትፍርሞ ማለት እዩ ሰደኢ ማለት ከዓ ንኩሉ ግዜ ትፍርሞ ሕጂ ኣብ ብዙሕ ሕግታት እንዲ ዘሎ ሰደኢን ሰደደን ኣንቲኺም ንፈላለኹም ክርዳኩም ይኽእል ኣለዎ ማለት እየ ሕጂ ኣየናይ መክሰብ ኣሎ እጂ ሰደኢ እንድሕር ፈሪንካ ናሽናል ጥቕሚ ንኽትሕዝ ወይ ንዝኾነ ገዛ ንኽትሕዝ ገንዘብ ንኽትልቅሕ ድዩ ወይ ዝኾነ ነገር ብኾጀ ንኽትገብር ናትካ ይሕግዘካ እዩ ሰደደ ከዓ እቲ ሰደደ ሕጂ ንኣብነት መብዛሕትኦም ሶማጅ ተኣትወሉ ሶማጅ ዝበሃል ኣሎ ብዚ ንኣብነት 6 ወርሒ እንድሕር ሰሪሕኻ ካብኡ ከዓ እንድሕር ዝኾነ መገሻ ድዩ ወይ ዝኾነ ነገር ሃልይካ ከዓ ሶማጅ ኣሎ ሶማጅ ኣቲኻ ናብቲ መገሻ ክትገሽ ትኽእል ኢኻ ማለት እዩ እቲ ደሞዝካ ሽዑ 800 ወይ ድዩ ገለመለ የኽትውስቲ ትትጋጊ ከምኡ ዝበሃል ኣሎ ስለዚ ንስኹም ክትሪእዎም ከለኹም ፈሪንኩም ኣቢልኩም ትዘዋፀኩም ንዓኹም ትገብሩ ማለት እዩ ንድሕሪ ሰደደ ፈሪንኩም ኮንትራትኩም ዕለት ዝውድእ ኣለዎ ንድሕሪ ሰደኢ ኮይኑ ከዓ ንኩሉ ግዜ ማለት እዩ እቲ ሰዓታት ትሰርሕዎ ኣብ ገለገለ ሓለፍቲ ከምዚ ፕሉስ ሰዓት ብላዕሊ ስራሕ ይብለካ ክንከፍለካ እና ዝብልካ ምሽ ስዑ ወይ ብጌጋ ወይ ብካሊእ ነገር ዘይክኸፍልካ ስለ ዝኽእሉ ፊሽ ደፔይ ዝበሃል ኣሎ መወዳእታ ወረቐት ትኽፈለሉ ምስ መፀካ ንዑ ኣንቢብኩም ክትክእልዎ ኣለኩም ማለት ኣንቢብኩም ዘይኮንካ ኣንቢብካ ምኻድ ዘይኮነስ ተረዲእኻ ማለት እዩ ነቲ ፊሽ ደፔይ ናትኩም ክንደይ ሰዓት ከም ዝስራሕኩም ሰዓት ክንደይ ከም ዝመፃኹም ማለት ኩሉ ሙሉ እቲ ሰዓት ተቋይደኖ ክንደይ ከም ዝመፃኻ ግን ክንደይ ሰዓት ከም ዝስራሕኩም መዓስ ከም ዘብኮርኩም መዓስ ነይሩ ዕረፍትኩም ኩሉ ሙሉ ይነግረኩም ስለ ዝኾነ ኣብኡ ክፅሕፍዎ ክትክእሉ ኣለኩም ወላ መዓልታዊ ትሰርሑ ዕለትን ትሰርሑ ሰዓታትን ፀብፂብኩም ባዕልኩም ክትቆፃፀሩ ኣለኩም ምክንያቱ እቲ ሬስፖንሳብል ናትኩም ብዙሓት ሰባት ዝመሓደር ስለ ዘለዎ
ناتكم أركيق وزي كريو بمدن كارجرات تسعاتكم زي كفلكم سلاسل نسخت ريور لكم مالتي زعد فرنسا 40 شمانتن ساعات تي ملو ساعات 35 دي كسب 48 ساعات تبسمن كسرح في كركاي كب 48 نلعلي كسرح تقلنديغا جن بحقي أب ناشنال تحت سنكل خاديو ويا بزخور النجار بجد سيغناتك كل أو نمنتهي 45 لعلى 40 تنصري لعلى 40 ساعات سريحة كبلو إلهم كحد قاوي زخور النجار كنا سوق خاي خليه مالتي سلزي كاب أما عالتي 10 ساعات كسرح في كركاي كاب 10 ساعات كسرنا لعلى كسرح في كركاني أبصو من كأ 40 ساعات مالتي بتحقي ملو ساعات زبهال 35 كاب حقي تحالفوا له زي تخيل بحقي كل زغان خا 40 مالتي سو بمعنى تتخيلكم معها 10 ساعات كل مالتي سلزي تفرمون كلهم نعرف 35 ملو ساعات نعرف فرنكم 35 ساعات تفرمون لهم مالتي نمعرتي شو 10 ساعات كبابي تصرح لهم نحري كساب 4 ويدمع 10 تفرم تدخلوا نتحتي تاشمي يقولون وي كل ساعات بسمون ولا صرت تقولهم 3 ساعات 10 ساعات 3 قون قولي كبر 48 نعلقن كحلف يقولون قصرت قليقه تدمسكاون كما سكا قليو صباح نقول بحقين كحتكم يقولي مالتي بزخنا نقدر زي ناخذ فرط قاصب وصل خناس كتفرط واسكل لكم لما عنتي ابز خاخلنا ازمت زل غزي بزعبا سدرا بيت كنزاربنا سدرا بيت كنا ندقم كما تعبابي قعبي مالو موي كمي حقنا زعدي قلع انتي يقبو خل حيزه صميقهم صلكمي كساب شعو بسلام صنحو سلام معتي قرلك باي سلام جد سوري مشاتي زلم